این هسته استاد غلام علی، کلاس فیلوی من بودک، یک بهترین استاد ترکان استه. کم سے کم 80 سال، از 30 سال زیاد موشه اینا د ازی فیلد. 90 سال بودی، 80، 90 سال. نه، او از میٹریک بعد تو رفتی دیگه د چیزا، نه؟ آدمی با هنر بسیار قیمتی استه د روی زمین. اینی قاشق خانه ازی بوده، خراب شده بوده، درو ای ره ریپیر کده ریه، بالکل نو ریفرش مونه. شد، آو کد نه؟ آو کد، برابر کد. ټوسه، آینگ شی کلو ټوسه. مر اینی ره سیل میتنی، اینی دسته ازی خراب شده بودک. دیگه پرتو کدنی بوده، لیکن استاد غلام علی ره اورده د دکان خو یک نو دسته انداخته، بسیار خوبصورت. دیگه حالی درو مو بیلنس میلنس ازی ره برابر مونه، خوبصورتی شی ره. باز اینالی دسته ره پالیش وغیره مونه، بسیار خوبصورت چیز جور کدنی استه ایره. غلام استاد که استه د 1994 مو میٹریک امتحان ددی، باز ای رفت د TTC امی ٹریننگ کد، ٹریننگ ترکانی ره کد. اونمو امروز برای ازی وسیله روزگار استه، یک بهترین کاریگر استه ای ماشاءالله. دل تو شی یوٹیوب جور کده، بس اینجا ما خدمت کنم که آقای غلام علی که استه د مختلف شهرهای پاکستان د ازی فیلد کار کده و ٹریننگ حاصل کده. کراچی هم کار کده، اینا لاهور کار کدن. ای بچه برار مایه محسن رضا، امروز ای ره اوردم گیر د دکان استاد غلام علی. دیگه ای درو به طور شاگرد کار کده رهی استه. محسن، جور کدی؟ جور که بچه مه، خو. شاباس. محسن بابا استه، ماشاءالله درو توخ ٹیکنیکل استه. چی کار مونی؟ ها بابا؟ سیل کن. جور شد آقای غلام؟ استا غلام علی، استا غلام علی جور کد. قاشق ره توخ کنی یک دفعه که چطور بهترین والا، چقدر خوب لیول داده ایره. ایره آلی دسته ازی ره پالیش کدنیه. ایر که ما اول دفعه دیدم، ای بالکل قابل پرتو کدو بود، لیکن استا غلام ایر محنت کد، دماغ لړاو کد بلی ازی. اینال سیل کوین، بهترین دیسته جور کده که آل قابل استعمال استه دیگه، زبردست. شمو الماری و غیره هم جور مونین آقای غلام علی؟ ها، بالکل، بالکل، الماری جور مونی. مطلب یک ریزه الماری آجکل چند خرچه مایه؟ مختلف خرچه مایه دیگه، هر چه قسم که الماری باشه. خب، د حساب سایز دیگه. ها، حساب سایز، د حساب مٹیریل شی، حساب چیز رنگ جور مونه، مٹیریل چی رنگ استعمال مونه، ها؟ بالکل، بالکل. سایز هرچند کلان شد، خرچه شی زیاد موشه. بالکل. ازی تر کارای ریپیرنگ هم مونین، دروازه خراب شونه، قلف واز نشنه، الماری ریزه، یگو دروازه شی، ها؟ بالکل. اینا استا غلام دیگه د باره الماری موگن که الماری که استه د مطابق سایز استه، آدم کنفرم قیمت شی گفته نمی‌تنه دیگه. سایز شی معلوم شونه، باز اینا گپ زده می‌تنه. از کد غلام علی سات سات امروز بچه برار مه مینجی، اینه درو هنر خو ره آزماو کده رهیه، مو استا غلام ره هنر خو نشان داده رهیه. ماشاءالله تکنیکل بچه استه. خدا نگاه کنه اولادای تمام انسانا ره. بچه که استه از ریزگگی خو معلوم موشه که د کدام فیلد شوق داره دیگه. او صرف درک کدو می‌خوایه. اگر مادر پدر امی هنر داشته باشه که شوق بچه خو ره درک بیتنه، بفهمه، دیگه اولاد خو ره یک عظیم انسان جور کده می‌تنه. مثل که یک چیز استه، یگو بچه بوده، او پینٹنگ شوق داشته بوده. بس مردم از او پرسان کده که راز ازی چی استه که تو ایقس کلان عظیم مصور جور شده؟ گفت ای یک وجه، یک روز بابی مه 1 سیکنڈ وری مر تایم داد، گردو خو کیل کد، پینٹنگ مه سیل کد، گفت بسیار زبردست جور کده. بس اینمی قس گپ او نفر ره برد د دنیا یک عظیم پینٹر جور کده. دیگه صرف درک کدو می‌خوایه، اولاد تایم ددو می‌خوایه. بیشک 1 سیکنڈ تایم بدین، پذیرایش کنین، اونمو پیش رفته برای اولاد شمو بسیار یک کلان سهارا اور موجد هنر، موجد ترقی شی، موجد بال رفتوی شی جور موشه. توجه بدین، اولاد خو ره بفهمین. از اینجی استا غلام هم درو ماشاءالله هنر خو نشان داده رهی استه. آلی مینکل ازی هنر خو دیگم نکار میره، خوبصورتی میره. از مو تقریبا تمام دوستا، کلاس فیلوها تیت پرک شد. امی یک چند کلاس فیلو مینج منده، یک شی استا غلام استه که مو بسیار، آلی ماشین استارت کد، گپ زده نموشه بیل امی. خب، گفتم اموز کلاس فیلوهای مو اکثر شی آلی د کویټه موجود نیسته دیگه. مو امی یک چند کلاس فیلو موجود استه که مینکل ازو یک شی استا غلام علی استه. بسیار کد یک دیگه خو محبت داره، یک دیگه خو خوش داره. همیشه که تایم میلاو موشه، کد یک دیگه خو میلاو موشی. بیا اینجی بیا محسن، بیش جور کو. چیز جور مونی؟ جور کو. چیز جور مونی؟ جور کو، جور کو با پیما. آن، آن. پنکه جور مونی؟ کن جور کو بابا جان، جور کو. ای گپ 100 فیصد درست استه که آدم با هنر ده هیچ روی زمین، ده هیچ جای گشنه نمومنه. کسی که ده دست خو فن دره، هنر دره، او نفر بادشاه استه، باچای روی زمین استه و محتاج هیچ کس نموشه، چرا که او ده دست خو هنر دره. لهذا هنر را توجه بدین. بچه برار ما محسن رضا ماشاءالله بسیار خوب مصوری کده. اینی ره سیل کین، صابی چوب ره ده چی بهترین طریقه میده میده کده اور ده چی بهترین یک مصورانه انداز ای ره بکراو کده که یک بهترین منظر پیش مونه درو. ای که استه ای فن محسن رضا استه، فن نادانی استه، فن بچکجگی استه. دیگه ای وقت برای محسن رضا اینمی بسیار کلان فن استه. اگر ای پذیرایی کنی، دیگه امکان دره اینمی دمزی چیزی خو اینا خوشحال شونه اور برای خو یک راه تلاش بیتنه برای آینده زندگی خو. اینمزی جای اینمی تر یک راه بهترین تلاش بیتنه. او آقای غلام علی، ویډیو جور مونی تا پبلک توخ کنه، مردم توخ کنه. آو مخوری؟ آو مخوری بچیم؟ آو بیدی استاد. محسن رضا را آو بیدی. کم گرم پیشه، میکس کن. گرم کنه نه؟ محسن رضا، وخت بابا جانی پنکه جور مونی؟ جور کو، جور کو بچه ما. صحیح، جور کو. همزو پنکه؟ خب، جور کو بابی ما، جور کو. صحیح، صحیح بچه ما. توخ د روی از ما نزنی کده توڑی خو. اینگل از ما ره بیگری، مره بیشیپ کنی خو. آن بچه ما. آسته آسته، محسن. آسته آسته. نه، محسن. محسن کار زیاد کده، تشنه شده. استا غلام شی ره آو داده، آو بیدی، آقای غلام علی آو بیدی. واخ. دیگه نموخوره؟ بس. واه. توخ د سر خو نزنی توڑی. توخ د سر خو نزنی، چی؟ او یخ بود یا گرم؟ آمو ره خوش دری؟ کم کلو؟ کلو؟ خدای شکر، خدای شکر که محسن رضا آموی خوش دره، اوم کلو. خب برادرا و خواهرا، یوتیوب ویډیو مر که توخ کدین، لایک هم کنین، سبسکرایب هم کنین، بیل آیکن شی هم دین. ای مهربانی شمو موشه. اوزارای استاد غلام استه. چقدر د بهترین طریقه اینا را چینده. یگو اوزار شی سون وسون نشنه، گم نشنه، د وقت ضرورت د آسانی د گیر شی بایه. یعنی تول بکس ازی استاد غلام استه، اینجی جور کده، مشینری سامان تمام اینجی ایشته. اینا تمام ایجاد خود تویه یا از یوتیوب وغیره توخ کدین آقای غلامعلی؟ نه، از خود ما یه. خو. آی. ای موگه تمام ایجاد از خود مایه، مطلب ازی معلوم موشه که دماغ ازی هم ماشاءالله IQ شی تیز استه. روڈم نشان بده، نه روڈ. روڈ نه، ای ویډیو که استه برای هنر استه، تاکه مردم هنر را یا افادیت شی بفامه اور مفامه که اولاد شی د خواندو اوقس تیز نیه و نه کوشش کنه طرف هنر بیره، پروا نیه، زندگی صرف کد خواندو پیش نموره، هنر رم توجه بدن. منکلی IT رئی کنه، مطلب کمپیوټر، چی موگه اوره، هارډویر استه، سافټویر شی استه، ترکانیه، کار موترسایکل استه که در آینده بسیار زیاد میچله. چر روڈا تنگ شده، مردم گاډی چلانده نمیتنه، بر نمیتنه. دیگه مختلف هنرها استه که بسیار خوب استه. دیگه شمو مطلب برای تربیت اولاد یگو مشوره اگر دوستا را میدین آقای غلامعلی؟ والله فی الحال گفته نمی‌تونم دیگه، هر چیز گفته اونمو صحیحه. خو. ها. کجا ره ایشته؟ محسن رضا دیگه درو ماشاءالله. یعنی شمو سیل کنین، محسن رضا یک نادان استه دیگه، چقدر بهترین چوب را د چی خوب طریقه میده مونه که خوب خوب استادا میده نمیتنه. اور د چی خوبصورتی ایر بکراو کده که یک شکل فوتو را درو نشان میده. ما بچیم. چیز؟ تو دیست خو ره اوگار نکنی، خو؟ خاک داره؟ خو بچیم، صاف کو. میده شدک؟ بس ٹھیک ہے. خوبه که میده شد بچه ما. تو آموی خوش تره؟ چقس؟ کلو؟ بس صحیح ہے. مان. ای ای، میده نموشه؟ موشه؟ میده کو دیگه. تو دیست خو اوگار نکنی، خو خالی چوب میده کو، ٹھیک ہے؟ ها. پنکه جور نشد؟ چرا؟ خو تو کوشش کنو جور موشه بچیم. کاری سخت نیه پنکه جور کدو. کوشش خو کنو. صحیح ہے استاد غلام، زود مایی؟ صحیح ہے. او رفتک، مای آلی. ها؟ ها؟ اینجی مای، آن بچه مای. ای. ما چی خبرم چی کار شد؟ ها. دوستا، تشکر شمو که ویډیو رو توخ کدین، لایک کدین. دیگه امی دوستای خو هم بگین، فیملی ممبرای خو بگین که ویډیو چینل را سبسکرایب کنه. تشکر از تمام شمو. خوش باشین، همیشه سلامت باشین، خوشحال باشین. خدا حافظ.